جݙاں دی اے حکومت آئی ہے پی ٹی I, اساں آہدوں کہ ہیں حکومت نے عوام کنوں تمام او خوشیاں جیڑھے لوکیں دیاں چھوٹیاں موٹیاں ہن، او تاں انہیں گھدن کھس۔ جتھاں مہنگائی ہے، بے روزگاری ہے، اتھاں نال نال کوئی تفریحی ہوندے ہن پروگرام، کوئی کوݙی کھیݙدے ہن، کوئی کرکٹ کھیݙدے ہن، کوئی فٹ بال کھیݙدے ہن، آپس دے لوک کٹھے تھیندے ہن، اے میلے ٹھیلے ہوندے ہن، عرس مبارک ہوندے ہن۔ اے جݙاں دی حکومت آئی ہے، جیڑھے ویلے اے قریب امدن، کوئی نہ کوئی بہانہ بݨا تے اے بند کر ݙیندن۔ ایویں حضرت خواجہ غلام فرید ہے، ایویں ہݨ ساݙا اے موسم آ ڳئے، بخاری میلہ تھیندے اتھائیں۔ اور جیڑھے ویلے کݨکی دا موسم ہوندے، او جیلے ساݙے سرائیکی وسیب دے لوک اے کݨکاں کپیندن، نال خوشی منیندن۔ اے پراݨے سسٹم ہے ساݙے سینکڑے سال، اور ساݙی ثقافت کوں، ساݙے کلچر کوں عمران خان تباہ کریندا پئے، اور اساں اینکوں اے تباہ کرݨ دی اجازت نہ ݙیسوں۔ اگر توں اساں کنوں کھل کھس گھدی ہے، ہر بندے کوں توں رووݨ تے مجبور کریندا پئیں، تے انشاءاللہ ٹائم آوݨ والا ہے جیلے تیݙی وی کھل کھس گھنسوں اساں، اور توں وی روندا ٻیٹھا ہوسیں جیویں ساݙا سرائیکی وسیب روندا ٻیٹھے۔ اے صرف کوئی 2-4 ہزار بندیاں دی ڳالھ نہیں، 2-4 لکھ بندیاں دی ڳالھ نہیں، اے ساݙی کروڑاں دی آبادی ہے، کروڑیں دی آبادی سرائیکی وسیب دی، جیندے وچوں 90% آبادی انہیں میلیاں نال منسلک ہے، انہیں عرسیں نال منسلک ہے۔ اور تیں آ کری توں اے جیڑھا ظالم انسان ہے، تیں آ کری ساݙیاں اے خوشیاں جیڑھیاں چھوٹیاں موٹیاں اساکوں تھیندیاں ہن، او ہی تیں آ تے کھس گھدن۔ لہذا اساں وفاقی حکومت دی، صوبائی حکومت دی شدید مذمت کریندوں، اور جے تک اساکوں اے سرائیکی وسیب دے اساݙے عرس، اساݙے میلیاں دی اجازت نہ ݙتی ویسی، اساں شدید احتجاج کریسوں۔ جݙاں دی اے حکومت آئی ہے پی ٹی I, اساں آہدوں کہ ہیں حکومت نے عوام کنوں تمام او خوشیاں جیڑھے لوکیں دیاں چھوٹیاں موٹیاں ہن، او تاں انہیں گھدن کھس۔ جتھاں مہنگائی ہے، بے روزگاری ہے، اتھاں نال نال کوئی تفریحی ہوندے ہن پروگرام، کوئی کوݙی کھیݙدے ہن، کوئی کرکٹ کھیݙدے ہن، کوئی فٹ بال کھیݙدے ہن، آپس دے لوک کٹھے تھیندے ہن، اے میلے ٹھیلے ہوندے ہن، عرس مبارک ہوندے ہن۔ اے جݙاں دی حکومت آئی ہے، جیڑھے ویلے اے قریب امدن، کوئی نہ کوئی بہانہ بݨا تے اے بند کر ݙیندن۔ ایویں حضرت خواجہ غلام فرید ہے، ایویں ہݨ ساݙا اے موسم آ ڳئے، بخاری میلہ تھیندے اتھائیں۔ اور جیڑھے ویلے کݨکی دا موسم ہوندے، او جیلے ساݙے سرائیکی وسیب دے لوک اے کݨکاں کپیندن، نال خوشی منیندن۔ اے پراݨے سسٹم ہے ساݙے سینکڑے سال، اور ساݙی ثقافت کوں، ساݙے کلچر کوں عمران خان تباہ کریندا پئے، اور اساں اینکوں اے تباہ کرݨ دی اجازت نہ ݙیسوں۔ اگر توں اساں کنوں کھل کھس گھدی ہے، ہر بندے کوں توں رووݨ تے مجبور کریندا پئیں، تے انشاءاللہ ٹائم آوݨ والا ہے جیلے تیݙی وی کھل کھس گھنسوں اساں، اور توں وی روندا ٻیٹھا ہوسیں جیویں ساݙا سرائیکی وسیب روندا ٻیٹھے۔ اے صرف کوئی 2-4 ہزار بندیاں دی ڳالھ نہیں، 2-4 لکھ بندیاں دی ڳالھ نہیں، اے ساݙی کروڑاں دی آبادی ہے، کروڑیں دی آبادی سرائیکی وسیب دی، جیندے وچوں 90% آبادی انہیں میلیاں نال منسلک ہے، انہیں عرسیں نال منسلک ہے۔ اور تیں آ کری توں اے جیڑھا ظالم انسان ہے، تیں آ کری ساݙیاں اے خوشیاں جیڑھیاں چھوٹیاں موٹیاں اساکوں تھیندیاں ہن، او ہی تیں آ تے کھس گھدن۔ لہذا اساں وفاقی حکومت دی، صوبائی حکومت دی شدید مذمت کریندوں، اور جے تک اساکوں اے سرائیکی وسیب دے اساݙے عرس، اساݙے میلیاں دی اجازت نہ ݙتی ویسی، اساں شدید احتجاج کریسوں۔ شکریہ۔ تمام دوستاں دے بے حد مشکور ہیں جو اڄ ایں ایشو they واسطے، ایں کاز واسطے تشریف گھن آئن۔ ساݙے ایں سرائیکی وسیب دے درباراں، عرس، میلے بند کیتے ڳئے ہن، جیڑھا کہ لکھاں لوک روحانیت اور معیشت انہاں دی وابستہ ہے انہاں درگاہیں نال۔ عرس ہوندن، میلے ہوندن، تاں لکھ 1.5 لکھ بندہ آندے ایں سخی سرور، حضرت سخی سرور دے عرس دے اتے۔ بند کیتا ڳیا ہے۔ لوگوں کوں روحانی مسائل دا سامݨا ہے، معاشی مسائل دا سامݨا ہے۔ ایویں زندہ پیر دا عرس بند کیتا ڳیا ہے، ایویں ٻئے وسیب دے درگاہیں کوں بند کیتا ڳیا ہے۔ اساں ایندی بھرپور مذمت کریندے ہیں اور حکومت کولوں اے مطالبہ کریندے ہیں کہ فی الفور انہاں دی اجازت ݙتی ونڄے تاکہ ایس او پیز دے ذریعے اے عرس اور میلے جاری رہون، لوگوں the activities, ثقافت نال لوگ وابستہ رہون۔ اڄ پاکستان پیپلز پارٹی ڈویژن ڈیرہ غازی خان دے اور صوبائی عہدیداران وی ایں پروگرام وچ شریک ہن۔ اساں بھرپور مذمت وی کریندے ہیں اور حکومت پاکستان اور حکومت پنجاب کولوں اے مطالبہ کریندے ہیں کہ فی الفور انہاں دی اجازت ݙتی ونڄے۔ اور اگر اجازت نہ ݙتی ڳئی تاں پاکستان پیپلز پارٹی بھرپور احتجاج کریسی۔ دوستو، اڄ سرائیکی وسیب، سرائیکی ریجن کنے تقریباً پاکستان پیپلز پارٹی دی تمام قیادت ایں ڳالھ مہاڑ اچ شریک ہے۔ اساں تمام دوستیں دے تھورائت اور شکر گزار ہیں۔ اڄ دی اہم ڳالھ مہاڑ سرائیکی وسیب دے میلے تے عرس شریف دے حوالے نال ہے۔ سرائیکی وسیب اپݨی ثقافت وچ اتنا رڄا کڄا ہے جو سارے پورے وسیب دے وچ ہر موسم وچ، ہر مہینے وچ عرس اور میلے رہ ویندن۔ کہیں وی قوم دے اتنا زیادہ ثقافتی ایں طرح دے وݙے میلے او اوں وسیب دی خوشحالی دی ضمانت ہوندن اور اوں خوشحالی دی گواہی وی ہوندن۔ اڄ جتھاں پورے ملک اچ مذہبی انتہا پسندی اپݨے عروج دے اتے ہے، تاں اوندی سب کنیں وݙی وجہ صوفیاء یا اولیاء اللہ دے درگاہیں دی، انہیں دے میلیں دے، انہیں دے عرس شریف دی بندش دی وجہ ہے۔ اے عرس جتھاں ساکوں ثقافتی طور تے نمایاں کریندن، او ساݙی معاشی حیثیت وچ وی ٻہوں وݙا ودھارا کریندن۔ خصوصاً ایں وسیب دے وݙے وݙے میلے، حضرت سخی سرور سائیں ہوری، زندہ پیر سائیں، چنن لال سائیں، بلوٹ شریف، اے تمام میلے، ایندے نال نال چھوٹے چھوٹے میلے وی سارے بند ہن۔ زندہ پیر۔ تاں اتھاں لوگ پورا سال چھوٹی موٹی سیونگ کریندن تے اتھاں انویسٹ کریندن انہیں میلیں دے اتے، تے او پورے سال دی کمائی کریندن۔ اتھاں صورتحال اے ہوندی ہے کہ لوگ اپݨی ڳاں، ٻکری، بھیݙ ویچ کنے، کوئی نہ کوئی ایسٹ ویچ کنے انہیں میلیں دے اتے انویسٹ کریندے، دکان لیندے، ہٹی لیندے، جیندی شاپنگ تھیندی ہے اور اوندے پورے سال دی ٻالیں دی گزران اوندے اتے تھیندی ہے۔ اے تاں تھی ڳیا معاشی حصہ، جیندے وچ اوندے ٻچے سارے سوکھے تھیندن۔ اتھاں آ کنے لوک جیلے دریس کھیݙدن، جیلے جات کھیݙدن، جیلے دھمال پیندن، او اپݨے آپ وچ خالی تھیندن، ہولے تھیندن۔ او پورا سال the energy, قوت اتھوں شکتی گھن کنے ویندن تے پورا سال سوکھے رہ ویندن۔ ایں طرح دے تمام پابندیاں، خصوصاً سخی سرور سئیں دا میلہ، اوندے درگاہ دی تالہ بندی، اساں اوندی شدید مذمت کریندے ہیں اور ایں پنجاب حکومت، مرکزی حکومت کوں وارن کریندے ہیں اور اوں کانسٹیچوئنسی وچوں ہک بی بی وفاقی وزیر ہے، جیڑھی اپوزیشن وچ ہوندی ہئی تاں او روز ہڑتالاں کرݨ آ کھڑدی، سخی سرور زرتاج گل۔ زرتاج گل ہݨ ایویں غائب ہے جیویں گݙاں دے سر توں سنگ غائب ہوندن۔ اڄ وی تاں درگاہ کوں تالا لڳا پئے، توں کتھاں ہیویں؟ اہم ترین ایم پی اے پی ٹی I دا جیکوں آہدن، دریشک صاحب دی کانسٹیچوئنسی او ہے، او اتھوں جیت کنے ڳئے، او ساکوں کتھائیں نظر نہیں آندا۔ سارے غریب لوگ اتھاں ایں 2 مہینے دے میلے وچ سال دی روزی کریندن اور اے سارے لوگ غائب ہن۔ اساں اڄ دی اے ڳالھ مہاڑ اے ہے کہ اگر ساݙے میلے، ساݙے عرسے تے پابندیاں ریہاں تاں اساں اے احتجاج پورے سرائیکی وسیب دے وچ شروع کریسوں اور انہیں کوں لکݨ دی جاہ نہ ݙیسوں۔ اپݨے عرس اور میلے سارے جتنے تک بحال نہ تھیسن، بحال کرا کنے راہسوں۔